أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا. أجل المقتول. مەقتۇل، قتل يقتل، مەقتۇل. ئىسىم مەپئۇل، ئۆلتۈرۈلگۈچىنىڭ ئەجەلى. بۇ ئۆلتۈرۈلگۈچى قەستەن بولسۇن، سەھۋەن بولسۇن، باشقىلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن. بۇلارنىڭ ئەجىلى، بۇ نېمە دېيىلىدۇ؟ ۋە قەتئەن ئۇنىڭكى ئەجىلى تۈگەشتە ئۆلدى دەمدۇق ياكى ئەجەلدىن بۇرۇن ئۆلدى دەمدۇق دېگەندەك ماۋزۇدا بۇ. نازىم رەھىمەھۇللا دەيدۇ: وميت بعمره من يقتل وغير هذا باطل لا يقبل. ۋە مەييىت، ئۆزىنىڭكى، وميت بعمره. بىر كىشىكى ئۆلتۈرۈلگەن بولسا ئۇ كىشىنى، مەييىت دېگەن، مەسىلەن، ئۇمۇ بىر كىشىكى ئۆلتۈرۈلدى، ئۇ كىشى ئۆز ئۆمرى بىلەن ئۆلتۈرۈلگەن كىشى. مەييىت دېگەن بىر كىشىكى ئۆلتۈرۈلدى، ئۇ كىشىنى، يەنى ئۆزىنىڭ ئۆمرى بىلەن ئۆلتۈرۈلدى. بۇنىڭ باشقىسى قوبۇل قىلىنمايدىغان باتىلدۇر. تەمھىد، ئاساس. يجب الإيمان بأن الإنسان وسائر الحيوانات والجن والملائكة لا يموت أحد منهم حتى يتم أجله الذي قدره الله له، سواء مات حتف أنفه أم مات مقتولا بأي سبب من أسباب القتل، كمن يقتله غيره. ئىنسانلار ۋە باشقا ھايۋانلار، جىنلار، مالائىكىلەر، ئۇلاردىن ھېچبىرسى تا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئېنىڭغا بېكىتىۋاتقان ئەجەل تامام بولمىغانغا قەدەر نېمە بولمايدۇ؟ ئۆلمەيدۇ دەپ ئىمان كەلتۈرۈش ۋاجىپ دەيدۇ. مەيلى بۇ ئۆزى بىلەن ئۆلسۇن ياكى ئۆلۈمگە سەۋەب بولىدىغان قانداقلا ئۆلۈمگە ئاپىرىدىغان بىردىنبىر سەۋەبلەر بىلەن ئۆلتۈرۈلگەن بولسۇن. قاندىقى بولسا بولسۇن، ئاللا ئاشۇنىچۇ بېكىتكەن ئەجەل تامام بولدى، شۇڭا ئۆلدى دەپ مۇنداق ئېتىقاد قىلىمىز دەيدۇ. ئېنىڭسىز ھېچقانداق مەيلى ئىنسان، مەيلى ھايۋاناتلار، مەيلى جىن، مەيلى پەرىشتەلەر ھېچبىرسىچۇ ئۆلمەيدۇ. ئىللا ئاللا ئاشۇنىڭغا ئالدىنئالا بېكىتىۋاتقان ئەجەل تۈگىگەن چاغدا ئۆلىدۇ دەيدۇ. بىر كىشىگە ئوخشاشكى، مەسىلەن، بأي سبب من أسباب القتل. ئۆلۈمنىڭ سەۋەبلىرىدىن بولغان بىردىنبىر سەۋەبلەر بىلەن ئۆلتۈرۈلگەن ئادەمگە ئوخشاش. مەسىلەن، ئۆلتۈرۈلگەن كىشىگە ئوخشاش. قانداق بىر كىشى ئۆلتۈرۈپتۇ ئۇنى، ئۇ ئادەمنىڭ باشقىسى. مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ، بۇنىڭغا ئوخشاش دەيدۇ. أو مات مقتولا دېگەن شۇ. المقتول وبيان الخلاف في أجله. أولا، مذهب أهل السنة أن للإنسان أجلا واحدا لا يتأخر عنه ولا يتقدم، فالمقتول مات بأجله الذي حدده الله له، كما قال تعالى: لكل أمة أجل، إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون. ئۆلتۈرۈلگەن شەخس ۋە مۇشۇ مەقتۇل ھەققىدە ئىختىلاپاتنىڭ بايانى، ئاشۇ مەقتۇل ھەققىدە. ئۆلتۈرۈلگەن كىشى ۋە ئىختىلاپاتنىڭ بايانى بۇ مەقتۇل ھەققىدە. بىرىنچى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ كۆز قارىشى. ھەقىقەتەن ئىنسان ئۈچۈنچۇ بىرلام ئەجەل بار. ئۇ ئىنسان ئۇ ئەجەلدىن ھەرگىز ئىلگىرى-ئاخىر بولالمايدۇ. ئۆزى خالىغان مۇددەتتە ئۇنى ئالدىغا سۈرۈپ ياكى خالىغان مۇددەتتىچۇ ئۇنى كەينىگە سۈرۈپ قىلالمايدۇ. نەق شۇ مىنۇت سېكۇنتتا بۇ ئەجەل ئوقى ئۇنىڭغا تېگىدۇ، يېتىدۇ ۋە ئۇنىڭ جېنىنى ئالىدۇ دەيدۇ. مەقتۇل دېگەن ئۆلتۈرۈلگەن شەخس دېمەك. ئۆلدى بۇ كىشى، ئاللاھ ئۇنىڭ ئۈچۈن بېكىتىپ بەرگەن، بېكىتىۋاتقان، ئالدىنلا ئورۇنلاشتۇرۇپ بېكىتكەن ئەجەل بىلەن ئۆلدى دەپ مۇنداق ئېتىقاد قىلىمىز دەيدۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قارىشى مۇشۇ. قانداقكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئايەت كەرىمە دېگەندەك، ھەر ئۈممەت ئۈچۈن بىر ئەجەل. ھەر ئۈممەت ئۈچۈن. ھەر شەخس ئۈچۈن ئەجەل بار. ھەر بىر جامائەت ئۈچۈن ئەجەل بار. ھەر بىر دۆلەت ئۈچۈن ئەجەل بار. ھەر بىر سەلتەنەت، ھاكىمىيەت ئۈچۈن ئەجەل بار. قاچان ئۇلارنىڭ ئەجىلى كېلىپ قوپۇپ قالسا، ھەرگىز بىر سائەت دېيەلىك، سائەت دېيەلىك، ئازغىنا ۋاقىت ھېچ ئىلگىرى-ئاخىر بولمايدۇ دەيدۇ. والآية تشمل الأمة الإنسانية وغيرها. ئايەت كەرىمە ئىنسانىي ئۈممەت ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇ ئىنسانىي ئۈممەتتىن باشقا ھايۋاناتلار، جان-جانىۋارلار، ئۇچارلىقلار ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. ئۈممەت ئىنسانىيە ۋە ئۈممەت ئىنسانىيەنىڭ باشقىسىكى، مۇشۇ بارلىق جانلارنىڭ، جانلىقلارنىڭ ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەپ، وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم. يوق زېمىندا بىر ئۆمىلەپ ماڭىدىغان ھېچقانداق بىر جان ئىگىسى يوق. داببە دېگەن پەقەت چارپايلا ئەمەس. پۈتۈن نېمە زېمىندا ئۆمىلەپ ماڭىدىغان جان ئىگىلىرى. ۋالا بىر ئۇچارلىق يوق. كۆكتە پەرۋاز قىلىپ ئۇچۇپ تۇرۇۋاتقان، ئۆزىنىڭ ئىككى قاناتلىرىنى يېيىپ ئۇچۇپ تۇرۇۋاتقان بىر ئۇچارلىقتا يوقكى، لېكىنلا بولغان بولسا، ئۇمۇ سىلىگە ئوخشاش ئۇمۇچۇ ئۈممەت. دېمەك، لكل أمة أجل. ئۈممەت دەپ سورىغاندا، ھەر قانداق ئۈممەت ئۈچۈن دېگەنلىك ئۆزى ئىنسانلار بولسۇن، ھايۋاناتلار بولسۇن، ئۇچارلىقلار بولسۇن، دېڭىزدىكى بېلىق، باشقا جانلىقلار بولسۇن، ھەر قانداق ئۈچۈن بىر ئەجەل بار. ئۇنىڭ بىر بەلگىلەنگەن ۋاقىت سائىتى بار. ھەر قانچە ئېچىلىپ، دوسۇرۇپ، شۇنداق بىر كۆرەڭلەپ كەتكەن بولسىمۇ، شۇنداق بىر نېمە كەتكەن بولسىمۇ، ئەسىرلەرچە، بۇ شۇنداق بىر قەد كۆتۈرۈپ، بۇنىڭ سەلتەنىتى داۋام قىلىپ كەتكەن بولسىمۇ، بۇنىڭ بىر تۈگەش ۋاقتى بار. ھېچ بىر كۈچەپ كەتمەسلىكىنىڭ ئۇ بىر ئۆرۈلىدىغان ۋاقتى بار دەيدۇ. ئۇ تۈگەيدۇ بۇ. وعن أنس بن مالك رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن روح القدس نفث في روعي أنه لن تموت نفس حتى تستكمل رزقها وأجلها. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، نېمە دەپ؟ چوقۇم روھۇل قۇدۇس، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام، نەفەسە، نەفەسە دېگەن ئەلقا، نەپەخە ياكى بۇنىڭدىن باشقىچۇ، ئەۋقەئە دېگەندەك ئىككى، ئۈچ خىل مەنە باركەن بۇ نەپەسە. چوقۇم جىبرىئىل ئەلەيھىسسالام پۈۋلىدى مېنىڭكى في روعي. روعي دېگەن شۇ قەلبىم، قەلب، مېنىڭ قەلبىمغا. ياكى شۇنى قانداق قىلدى؟ پۈۋلىدى ياكى تاشلىدى ياكى ئەۋقەئە پەيدا قىلدى. ئۇنى پۈۋلىدى دېسەك، ناھايىتى نېمە بولغاندەك قىلىدۇ. چوقۇم جىبرىئىل ئەلەيھىسسالام تاشلىدى، تاشلىدى مېنىڭ قەلبىمگە. شۇنى تاشلىدى، چوقۇم بىر جان ھەرگىزمۇ ئۆلمەيدۇ. ئۇ جان ئۆزىنىڭ رىزقىسىنى ۋە ئەجىلىنى شۇ يەيدىغىنى يەپ، ئىچىدىغىنى ئىچىپ، تا تۈگەتمىگەن قەدەر ئۆلمەيدۇ. ئۆزىنىڭ رىزقىسىنى ۋە ئۆزىنىڭ ئەجىلىنى تا كامىل مۇكەممەللەشتۈرمەي تۇرۇپ، بىر جان ئۆلمەيدۇ. دېمەك، ئۇ بىر جان ئىگىسى ئۆزىنىڭ يەيدىغىنىنى يەپ، ئىچىدىغىنىنى ئىچىپ، قىلىدىغىنى قىلىپ بولغاندىن كېيىن، رىزقى ۋە ئەجىلى تۈگەيدۇ، ئۆلىدۇ. شۇڭا بۇ ئادەم تۈگەپ كەتسە، بىزدە ناھايىتى بىر گۈزەل بىر خاتىرە بېرىش ۋە بىر تەسەللى بېرىش باركەن، ۋاي پالان ئۆلۈپ كېتىپسۇ، رىزقىسى تۈگەپ كەتكەن دەيمەن دەپ قويىدىغان. مۇنداق رىزقىسى ۋە ئەجىلى تۈگىمەي تۇرۇپ، ھەرگىز بىر جان ئىگىسى ئۆلمەيدۇ، دەپ بۇنى روھۇل قۇدۇس جىبرىئىل ئەلەيھىسسالام مېنىڭ قەلبىمگە ئاشۇنچە قانداق قىلدى؟ تاشلىدى. مەدە نەپەسە ئەلقا. ئىكەنلىكەن. ئەلقەمە دېسەك ناھايىتى ياخشى بولىدىكەن. ئۇنى ئەۋقە دېگەندىن نەپەسلەرنىچۇ ئەلقەمە دېسە. فمن لم يمت بسبب القتل فإنه سيموت في الأجل الذي حدده الله له. ئەمدى ئۇ خىل باشقىلار تەرىپى، ئۆلمىگەن كىشىچۇ دېسە، قەتل سەۋەبى بىلەن، باشقىلارنىڭ تاجاۋۇزچىلىق تەرىپى بىلەن، باشقىلارنىڭكى قولى ئارقىلىق ئۆلمىگەن كىشىچۇ، ئۇ ئادەم يەنە قانداق قىلىدۇ؟ ئاللا ئەززە ۋە جەللە بېكىتكەن مۇددەتتە شۇ سائەت ئىچىدە پاتىقىنى ئۆلىدۇ. فإنه سيموت في الأجل الذي حدده الله له. فموته بالقتل معناه أن عمره المحدد له قد انتهى. ئۇ ئادەمنىڭكى بۇ ئۆلۈشى، بىر باشقىلارنىڭكى ئۆلتۈرۈشىدىن ئۆلۈپ كېتىشى، ئۇنىڭ مەنىسى چوقۇم ئۇنىڭ بېكىتىلگەن ئۆمرى تۈگىدى دېمەكچى دەيدۇ. ئاشۇنىڭ ئۈچۈن بېكىتىلگەن ئۆمرى تۈگىدى دېمەكچى دەيدۇ. باشقىلارنىڭ قولىدا ئۆلۈپ كەتكەن مەقتۇلنىڭ ئۆزىمۇ ئۇنىڭ مەقتۇللۇقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇنى بېكىتكەن ئەمەس. ئاشۇنى ئاللا بېكىتكەن ئۇنىڭ ئۆمرىچۇ ئاياغلاشتى دېگەن گەپ. ھەرگىز ئۇنى يەنە ئۇ جېنىنى ئۇ ئالغان بولمايدۇ دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئالغان بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتىپ بەرگەن مۇشۇ مۇددەت ئىچىدە ئۇ ئۆلگەن بولىدۇ دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتىپ بەرگەن بۇنى بىر. شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتىپ بەرگەن ئۆمۈر تۈگىدى دېگەن گەپ دەيدۇ. وعقوبة القاتل على فعله وكسبه ومخالفته لأمر الله تعالى في صيانة النفس وعدم التعدي عليها. قاتىلنىڭ جازاسى ۋە قاتىلنىڭ قىلمىش ئەتمىش ھەرىكىتىگە قارىتا ۋە قاتىلنىڭ جازاسى، ۋە ئۇنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇيرۇقىغا قارشى چىققانلىقى ۋە نەپسىنى ئاسراپ، ئۇنى رېمونت قىلىپ ساقلاشنىڭ ئورنىدا ئۇنىڭغا تەئەددى قىلىپ، باشقىلارنىڭ جېنىنى ئالغانلىق، جېنىنى ئېلىش جەريانىدا نەپسىنى ئاسراشتا ۋە ئۇ نەپسى ئۈچۈن تاجاۋۇز قىلماسلىقتىكى مۇشۇ ھەقتىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمرى پەرمانىغا ئۇ قاتىلنىڭكى قارشى چىقىشى، قارشى چىقىشى دەيدۇ. ولا يعارض هذا قول رسول الله صلى الله عليه وسلم: من سره أن يعظم الله رزقه وأن يمد في أجله فليصل رحمه. بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆۋەنكى مۇبارەك سۆزىگىچۇ توقۇنۇش كېلىپ قاپقالمايدۇ. قانداق دېسە، بىر ئادەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ رىزقىسىنى ناھايىتى كەڭ كۇشادە قىلىپ، يېيىۋېتىشنى ناھايىتى خۇرسەن قىلغان بولسا ۋە ئۇ ئادەمنىڭ ئەجىلىنىڭكى ناھايىتى سوزۇلۇشى، ئەجىلىنىڭكى يەنە سوزۇلۇشىدىن ئۆمرىنىڭ ئۇزاق بولۇشى ئۇ ئادەمنى خۇرسەن قىلغان ئىش بولغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ باشقىلارغا رەھمىسىنى ئۇلاشتۇرسۇن، سىلە رەھمى قىلسۇن دېگەن بۇنىڭ ئۆزى، دېمەك، بۇ نېمە قىلمايدۇ؟ بۇ ئېتىقاد رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بۇ سۆزىگە ھەرگىز قانداق كېلىپ قالمايدۇ؟ توغرا كېلىپ قالمايدۇ، قارشى، زىت كېلىپ قالمايدۇ دەيدۇ. مەسىلەن، بىر ئادەم سىلە رەھمى قىلغان بولسا، رىزقىسى كەڭ بولىدۇ. سىلە رەھمى قىلغان بولسا، ئۇنىڭ ئەجىلى، ئۆمرى ئۇزۇن بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭكى ئىنسانلارنىڭ، مەسىلەن، بېكىتىلگەن ئۆمرى تۈگىگەن چاغدا ئالىدىغان تۇرسا، بۇ سىلە رەھىمدىن ئىبارەت ئازغىنە بىر نەرسىنى بېرىپ قويغانلىقنىڭ ئۆزى يا ئۇنىڭغا بىر شەپقەت قىلىپ قويغانلىقنىڭ ئۆزى بۇنىڭكى ھاياتىنى ئۇزارتىپ، ياشايدىغان ئۆمرىنى، بۇنىڭ رىزقىسىنى كەڭ قىلىدىغان ئىشمۇ دېگەندە، بۇ ئېتىقاد ما رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ سۆزىگىچۇ ئۇنىڭغا ھەرگىز تەتۈر تۇرالمايدۇ، ئۇنىڭغا قارشى كەلمەيدۇ دەيدۇ. فهذا محمول على واحد من أمرين. بۇنىڭ ئۆزى ئىككى نەرسىنىڭ بىرسىگە قارىتىلغۇچىدۇر. ئىككىنىڭ بىرسىگە قارىتىلغۇچىدۇر. بىرىنچى، أن يكون المراد بالمد في العمر البركة فيه حيث يعمل فيه من الأعمال الصالحة الكبيرة العظيمة التي لا يستطيع غيره أن يعملها في أوقات طويلة. الثاني، أن الزيادة الواردة في الحديث بالنسبة لما جاء في صحف الملائكة، وقد يعلق الله تعالى الزيادة في العمر على الطاعة إظهارا لشأنها، وهو سبحانه يعلم أن العبد سيصل رحمه أو لا يصلها، ولا بد لعلمه تعالى أن يتحقق. قال الله تعالى: يمحو الله ما يشاء ويثيب. يمحو الله ما يشاء ويثبت. أستغفر الله. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. بۇ خىل ئېتىقاد، بۇ خىل چۈشەنچە ئەمدى ئىككى ئىشنىڭ بىرسى قاراشلىق. شۇنىڭغىلا جۈكلىنىدۇ. قايسى بىر ئادەم، مەسىلەن، سىلە رەھىم قىلغان بولسا، ئۇنىڭ نېمىسى، رىزقىسى ناھايىتى مول، باياشات بولىدۇ، كەڭ كۇشادە بولىدۇ، ئۆمرى ئۇزۇن بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ھەدىس. ئىككى شەينىڭ بىرىدىن خالىي بولالمايدۇ. ئىككىنىڭ بىرسىگىچۇ مەھمۇل، شۇڭا قارىتىلىدۇ، شۇڭا يۈكلىنىدۇ. بىرىنچى مەقسەت بۇ ئۆمۈرنىڭ ئۇزىشى بىلەن مەقسەت. وأن يمد في أجله دېگەن بىلەن بولغان مەقسەت، يەنى ئۇ ئاشۇ ئۆمۈر ئىچىدە ناھايىتى بەرىكەتلىك بولىدۇ ئۇ ئادەم. ئازغىنا بۇ ياشىغان بولسىمۇ، ئاشۇ ئاز ۋاقىتنى ناھايىتى مەنىلىك، بەرىكەتلىك ئۆتكۈزىدۇ، ناھايىتى ياخشى ئىش بىلەن ھاياتىنى تاماملايدۇ دېمەكچى دەيدۇ. يەنە بىر جايدا قىلىدۇ، ئۇ ئادەم بىر ياخشى ئەمەل قىلىدۇ ئادەم، ئاشۇ ئۆمۈر ئىچىدە ياخشى، كاتتا، چوڭ ياخشىلارنى قىلالايدۇ. ئۇنىڭ باشقىسى مۇشۇ ئۇزۇن مۇشۇ مۇددەتتە، 60، 70، 80 يىل جەريانىدا قىلالمايدىغان مۇشۇنداق ناھايىتى ياخشىلارنى قىلىدۇ. قايسى ۋاقىتتا، قاچان؟ قىسقىغىنا شۇ ئۆمۈر ئىچىدە. دېمەك، بالمد في العمر دېگەن مۇراد مۇشۇ دەيدۇ. ئاشۇ ئۆمۈر ئىچىدە بەرىكەتلىك ئىشلار بىلەن مەشغۇللىنىش، ۋاقتىنى ناھايىتى ياخشى ئىشلار بىلەن مەشغۇل قىلىش دېمەكچى دەيدۇ. ئىككىنچى، ھەدىس شەرىپتىكى كەلگەن بۇ زىيادەت. وأن يمد في أجله فليصل رحمه. ئۇنىڭ ئەجىلى زىيادە بولىدۇ دېگەن بۇ ھەدىس شەرىپتە كەلگەن زىيادەت. مالايىكىلەرنىڭ نەرسىدىن كەلدى بۇ، مالايىكىلەرنىڭكى سۇھۇپلىرىدا كەلدى. مالايىكىلەرنىڭ سۇھۇپلىرىدا كەلدى دەيدۇ. ۋە چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مالايىكىلەرنىڭ سۇھۇپىدا كەلگەن نەرسە ئۈچۈن نېمە كېلىدىغان زىيادەت بۇ دەيدۇ. مالايىكىلەرنىڭ سۇھۇپلىرىدا، مەسىلەن، كېلىدىغان زىيادەت. نېمە، قانداق؟ ۋە چوقۇم تەئەللۇق قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زىيادەتنى ئۆمۈرگە، ئۆمۈرگە بولغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەئەللۇق قىلىپ قويىدۇ. ئۆمۈرگە بولغان زىيادەتنى تەئەللۇق قىلىدۇ-دە. تائەتكە، تائەت ئۈستىدىكى بىر ئۆمۈرنىچۇ، بىر زىيادەتنى تەئەللۇق قىلىدۇ. ئۇنى شۇ ۋاقىتتا كەلگەن نېمەتلا ئېلىپ كەتمەيدۇ دېگەن چىقتى بۇنىڭدىن. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ تائەتنىڭ شەنىنى كۆرسەتكەنلىكىنىڭ جەھىتىدىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلىدۇ-دە، ھەقىقەتەن پالان بىر بەندە، بۇ بىر سىلە رەھىم قىلماقچى دېگەننى بىلىدۇ. سىلە رەھىم قىلىدۇ يا قىلمايدۇ دېگەننى بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ ئىلمىنىڭ جەھىتىدىن بۇ نېمە، بۇ نېمە، لا بۇددە لىئىلمىھى تائالا ئەن يەتەھەققەق. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىنىڭ جەھىتىدىنچۇ، بۇ ئۆمۈرنىڭ زىيادە بولۇشى ۋۇجۇدقا چىقىشى كېرەك دەيدۇ. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يەمھۇللاھۇ ما يەشائۇ ۋە يۇسبىت. ئۆچۈرۈۋاتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان نەرسىنى. خالىغان نەرسىنى ئۆچۈرۈۋاتىدۇ. دېمەك، پالان سائەتتە پۇستاننىڭ ھاياتى مانچىنچى يىلى، مانچىنچى ئاينىڭ مانچىنچى كۈنى سائەت مانچىدە پالاننىڭ ئەجىلى ئېلىنىدۇ دېگەن بولغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىسا ئۇنى ئۆچۈرۈۋاتىدۇ دەيدۇ. يمحو الله ما يشاء ويثبت. ۋە خالىغان نەرسىنىچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى بېكىتىدۇ ئۇنى. چوقۇم مۇشۇ سائەت ئېلىنىدۇ دەپ. ئاندىن كېچىكسە بولمايدۇ دېگەن ئوخشاش. ۋە ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر بارلىق كىتابلارنىڭكى ئاساسىي نېمىسى، خۇلاسە نېمىسى، تۇتقۇسى. ئۇممۇل كىتاب، كىتابلارنىڭكى ئانىسى دېگەن ئاساسىي تۇتقۇسى، جەۋھىرى. ثانيا، مذهب المعتزلة. مۇئتەزىلىلەر پىرقىسىنىڭكى كۆز قاراشلىرى. للمعتزلة في أجل المقتول ثلاثة أقوال. بۇ مۇئتەزىلىلەر ئۈچۈنچۇ مەقتۇل، ئۆلتۈرۈلگەن كىشى ھەققىدە ئۈچ خىل كۆز قاراش. القول الأول للكعبي من المعتزلة، وهو أن القتل فعل العبد القاتل، والموت فعل الله، فالمقتول ليس ميتا، واستدل على رأيه بقول الله تعالى: ولئن متم أو قتلتم. ووجه الاستدلال عنده عطف القتل على الموت، والعطف يقتضي المغايرة، مما يدل على أن المقتول لم يمت، وأن هناك أجلين، أجل القتل وأجل الموت، فلو لم يقتل المقتول لعاش إلى أجل موته. ئەۋۋەلقى كۆز قاراش، بۇ مۇئتەزىلىلەر جامائەسىدىن چىققان كەبى دېگەن ئادەم ئۈچۈن نىسبەت بېرىلىپتۇ بۇ كۆز قاراشتا. ئۇ قانداق دېسە، ئۇ ئادەمنىڭ كۆز قارىشى چوقۇم قەتل دېگەن بىر قاتىل، بىر بەندىنىڭكى، شەخسنىڭ قىلمىش ھەرىكىتى بۇ. ئۆلۈم ئاللاھنىڭ قىلمىش ھەرىكىتى. ئاللاھنىڭ قىلمىشى. دېمەك، بۇ مەقتۇل دېگەن ئۇ ئۆلۈم ئەمەس ئۇنداق بولسا. مەقتۇل ئۇ ئاللاھنىڭكى نېمە ئەمەس، ئۇ ئۆلۈم ئەمەس. ئۆلۈم ئاللاھنىڭ ھەرىكىتى، پېئىلى بولغاندىن كېيىن. ئۆلۈم ئاللاھنىڭ پېئىلى بولغاندىن كېيىنچۇ، بۇ مەقتۇل ئاللاھنىڭكى، ئۆلۈم ئەمەس. قەتل دېگەن بەندىنىڭكى بىر پېئىلى بولغاندىن كېيىن، بۇ مەۋت ئاللاھنىڭ پېئىلى بولغاندىن كېيىن، بولمىسا بۇ مەقتۇل ئۆلۈم ئەمەس. دەلىل تەلەپ قىلدى بۇ كەبى ئۆزىنىڭكى بۇ خىل كۆز قارىشىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى بىلەن. ولئن متم أو قتلتم. ئەگەر ئۆلسەڭلار ياكى ئۆلتۈرۈلسەڭلار دېدى. ولئن متم. ئەلبەتتە، ئەگەر ئۆلسەڭلار ياكى ئۆلتۈرۈلسەڭلار دېدى. ئۇنىڭغا قارىغاندا، مەيت بىلەن قەتل ئىككىسى باشقا-باشقا. مەيت ئاللاھنىڭ قولىدا، قەتل بەندىنىڭكى بىر قىلمىش، قاباھەتلىك بىر قىلىشى دېمەكچى ئىكەن بۇ ئادەمنىڭ سۆزلىرى. ھەم بۇ، ئۇ كىشىنىڭ قارىشىدىكى بۇ دەلىل تەلەپ قىلىشنىڭ ۋەجھىسى نېمە؟ وجه الاستدلال عنده. بۇ كەبىنىڭ قارىشىدىكى بۇ ئايەت كەرىمدىن دەلىل تەلەپ قىلىشنىڭ ۋەجھىسى نېمە دېگەندە، بۇ قەتلىنى مەۋتقا ئەتىپ قىلغانلىق، أو قتلتم دەپ. ۋە ئەگەر ئۆلسەڭلار ياكى ئۆلتۈرۈلسەڭلار دەپ، قتلتمنى متمغا ئەتىپ قىلىش. ئەتىپ دېگەننى بىر-بىرسىگە مەلۇم دەرىجىدە ئوخشاشماسلىقنى تەلەپ قىلىدۇ. ئەگەر بىر نەرسە ئوخشىشىپ قېلىپ قالسا، ئۆز بىر نەرسىنىڭ ئۆزىنى شۇ نەرسىنىڭ ئۆزىگە ئەتىپ قىلىپ قالدى، ئۇنىڭ ئەبەس پايدىسى نېمە دېمەكچى بۇ ئادەم. ئەتىپ دېگەننى مەلۇم دەرىجىدە بىر ئوخشاشماسلىقنى، مۇغايىرەتنى تەلەپ قىلىدۇ. دېمەك، بۇ مەۋت باشقا، قەتل باشقا دېمەكچى. بۇ نەرسىنىڭ قاتارىدىن كېيىن بۇ ئىستىدلالنىڭ ۋەجھىسى ھەم بىر نەرسە قاتارىنى ئۇقتۇرۇش ئۈچۈن چوقۇم مەقتۇل دېگەن ئۇ ئۆلمىدى. مەقتۇل ئۆلمىدى بۇ. ئۆلۈم دېگەن ئاللاھنىڭ پېئلى بولغاندىن كېيىن، بۇ مەقتۇل قەتل دېگەن قاتىلنىڭ پېئلى بولغاندىن كېيىن، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا پەرق بار. بۇ مەقتۇل ئۆلمىدى، ئۆلدى دېگىلى بولمايدۇ دەپ مانا. شۇنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ۋە چوقۇم بۇ يەردە ئىككى ئەجەل بار. بۇ ئەجەل قەتل ۋە ئەجەل مەۋت. ئۆلۈم ئەجىلى، ئۆلتۈرۈلگەن ئەجەل ۋە ئۆلۈم ئەجىلى. ئىككى ئەجەل بار دەپتۇ. ئەگەر بۇ مەقتۇل ئۆلتۈرۈلمىگەن بولسا، ئەلبەتتە ياشىغان بولاتتى-دە، بۇ مەقتۇل تا ئۆز ئۆلگەن قەدەر، حەتف ئەنفى، ئۆزىنىڭ ئۆلۈمىدە ئۆلگەن قەدەر ياشىغان بولاتتى. بۇ بەندە بۇنىڭ قول سەپ قويدى، ئۆلۈپ كەتتى. ئاللا تېخى ئۇنىڭ ئۆلۈمىنى ئالغان ئەمەستى. بۇ ئاللا بۇنىڭغا، ئاللانىڭ نەزىرىدىكى بۇنىڭكى ھاياتى بولغاندىن كېيىن، ئەگەر بۇنى ئۆلتۈرمىگەن بولسا، ياشاۋېرەتتى بىز ھەر ۋاقىت. تا ئۆزىنىڭكى ئۆلۈمنىڭ ئەجىلى كەلگەن قەدەر دەپ، بۇلار بۇ ئۆلۈمنى ياكى ئەجەلنى ئىككىگە ئايرىپتۇ. ئەجەل قەتلى ۋە ئەجەل مەۋت. خوش. ويجاب على هذا بمعنى، بأن معنى الآية، ويجاب على هذا بأن معنى الآية ولئن متم، ولئن متم من غير سبب أو قتلتم بأن متم بسبب. بۇ كۆز قاراشقا، بۇ كەبىنىڭ بۇ چۈشەنچىسىگە قارىتا مۇنداق جاۋاب بېرىلىدۇ دەيدۇ. شۇ سۈرەتلەرگە چوقۇم بۇ ئايەتنىڭ مەنىسى ۋەلەئىن مۇتتۇم دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ مەۋت ئاللاھنىڭ قولىدا، قاتىلغان بەندىنىڭ قولىدا ئىككىسى، بۇ ئەجەل، ئەجەل مەۋت، ئەجەل قەتل دېگەن بۇنداق گەپ يوق. ۋەلەئىن مۇتتۇم دېگەنلىكنىڭ ئۆزى بىر سەۋەبسىز، ئۆزى ئۆلۈپتۇ. بىر كۆرپىنىڭ ئۈستىگە يېتىپ ئۆلۈپتۇ. ئۆز جېنى بىلەن، ئۆز ئەجىلى بىلەن ئۆلۈپ. ئەۋ قۇتىلتۇم دېگەننىڭ ئۆزى بىردە بىر سەۋەب بىلەن ئۆلۈپتۇ دېمەكچى دەيدۇ. مۇتتۇم دېگەن سەۋەبسىز، قۇتىلتۇم دېگەن سەۋەب بىلەن ئۆلۈپتۇ. مۇنداق جاۋاب بېرىلىدۇ. بۇنىڭدا ئەجەل ئىككىگە بۇنداق بۆلىدىغان ئىش يوق. القول الثاني لجمهور المعتزلة وهو أن للمقتول أجلا واحدا وهو أجل الموت، والقاتل قطع على المقتول، والقاتل قطع على المقتول أجله. والقاتل قطع على المقتول أجله، فلو لم يقتله لعاش إلى أجله الذي حدده الله له. ئىككىنچى خىل كۆز قاراش، بۇمۇ مۇئتەزىلىلەرنىڭ كۆپىنچىسىنىڭ كۆز قارىشى. يۇقىرىقى مۇئتەزىلىلەرنىڭكى بىر قىسمى بولغان كەبى دېگەن كىشىنىڭكى قارىشى. ئەمما ئۇ مۇئتەزىلىلەر جامائەسىنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق كۆز قاراشتىكەن-دە، ئۇ بولسىمۇ چوقۇم مەقتۇل ئۈچۈن، ئۆلتۈرۈلگەن شەخس ئۈچۈن بىرلا ئەجەل بار. ئۇ بولسىمۇ نېمە؟ ئەجەل مەۋت. ئادەم ئەجەل قەتل دەپ ئۇنىڭ ئايرىغان ئەجەلنى ئىككىگە بۆلگەن. ئەجەل مەۋت، ئەجەل قەتل. بۇ مال دەيدۇ، ياق، ئۇنداق ئىش يوق. مەقتۇل ئۈچۈن بىرلا ئەجەل بولسۇن، ئەجەل مەۋت دەيدۇ. قاتىل دېگەن پەقەت مەقتۇلغا بىنائەن ئەجەلنى پەقەت توختىتىپ قويدى، كېسىپ قويدى بەس. ئەگەر بۇ ئۆلتۈرمىگەن بولسا، ئەلبەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى بېكىتكەن مۇددەتكىچە ياشىغان بولاتتى. بۇ مۇئتەزىلىلەر كۆز قارىشىنىڭ ئىككىنچى خىل كۆز قارىشى ئىكەن. ئۈچىنچىسى، القول الثالث لأبي الهذيل العلاف، أحد أئمته. ئەبىل ھۇزەيل ئەل ئەللاف دېگەن كىشى ئۈچۈن بولغان كۆز قاراش. ئۇمۇ ئۇلارنىڭكى مۇئتەزىلىلەر جامائەسىنىڭ پېشۋالىرىنىڭ بىرى. وهو أن المقتول له أجل واحد وهو الوقت الذي قتل فيه، فلو لم يقتل لمات في الوقت الذي قتل فيه، وهو في هذا يوافق أهل السنة. ئەمدى بۇ كىشىنىڭكى بۇ نېمە، ئەبىل ھۇزەيل دېگەن بۇ كىشى شۇنداق دەيدۇ، چوقۇم مەقتۇل، مەقتۇل ئۆلتۈرۈلگەن شەخس، ئۇنىڭ ئۈچۈنچۇ بىرلا ئەجەل بار. ئۇ بولسىمۇ، ئۆلتۈرۈلگەن ۋاقىتنىڭ ئۆزى شۇ زادى ئەجىلى. ئاشۇنىڭ ئەجىلى، رىزقىسى تۈگىگەن ۋاقىت شۇ دەيدۇ. ئەگەر ئۇ ئۆلتۈرۈلمىگەن بولسىچۇ، ئەگەر ئۇ ئۆلتۈرۈلمىگەن بولسا، ئەلبەتتە ئۆلەتتى. ئۆلتۈرۈلمىسە ئۆلەتتى. باشقا بىر قاتىلنىڭ تاجاۋۇزى بىلەن قولى بىلەن ئۆلتۈرۈلمىسە، ئۇچۇ، يەنى سەۋەب بىلەن، بىر سەۋەب بىلەن ئۆلتۈرۈلمىگەن بولسا، سەۋەبسىز ئۆلەتتى دەيدۇ. نەدە؟ ئاشۇ بەلگىلەنگەن ۋاقىتنىڭ ئىچىدە. بۇ كۆز قاراش، بۇ ئەبۇل ھۇزەيل ئەللاپنىڭ بۇ كۆز قارىشى، بۇ چۈشەنچىگە بىنائەن ئەھلى سۈننە ۋەل جامائەگە ماس كېلىدۇ، ئۇيغۇن كېلىدۇ دەيدۇ. خوش. النفخ في الصور. وآخر دعوانا الحمد لله رب العالمين.